मलकूरी आनी मुसलमान मोली नबी ऐसा हाल बाहिंदन उस्तान कातो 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 Muslim zayıf maden Patlık yasmı yavaden Validid vatlu Kur'an Sülvan ve şah Sülvan ve şah Vadleri Sani koyli Vadleri koyli sani Aha vadleri zani katirani Allah سنة سري مشان سنة سري سريبان يشاء مسلمان باكرك عاطيرك عد مصدرك موجان باكرك عاطيرك عد مصدرك موجان عد حيكس حمساي زادان يا رسول الله سلام عقلقس يا زادان يا رسول الله عقلقس دوست زادان يا رسول الله عقلقس علم زادان يا رسول الله شكر لك نور يطلع يا رسول الله كي جهان السنان ترتب بآية بركة محمد رسول ميو تمن شورت البيت اسمان رجوع خلا توجه خلا فرمان السنان خبير يمنع حتى الكار كهبيت تلقى خلايا ترتب رقم دينكم بلغتي يوم دارت نيو كريم پنه دار اسباري پنه پنه دار مبارك اسبار دين مبارك بس طيب چمن بس اسمه نوجوانو نانو دلو ایک بندہ ایک بننے میں آپ کو ہمیشہ کامیابی ملے گا ہمیشہ کامیابی ملے گی ورنہ یہاں بھی ناکام رہو گے اور وہاں بھی ناکام رہو گے یاد رکھنا میں کس